صلی اللہ بر محمد و آل محمد صلوات. توجہ بھی فرماؤ اور بواد بلند صلوات تلاوت فرماؤ. کی صلوات آندی نہیں سارے نو یا جھک کے پڑھ دے پین مل کے اچھے آواز نال درود پڑھو بادشاہ دی عظمت. مان لے آل کو تو کامل انسان کی طرح. قصیدہ 14 معصومین علیہ الصلوۃ والسلام دی عظمت دا. اللہ درجات بلند کرے چچا خان نزاکت علی خان بلوچ صاحب دے. انہاں دے ہتھاں دا لکھیا ہویا قصیدہ فقط حاضری. مان لے آل کو تو کامل انسان کی طرح. بوزرو کمبرو مقداد سلیمان کی طرح. مان لے آل کو تو کامل انسان کی طرح. شیر قابل غور. جڑے بندے آ دین ساڈے جین لانت انہاں بندیاں تے بے شمار. شیر قابل غور بھائی. انہاں بندیاں نوں میرا سوال دا جواب دینا چاہندا ہوں. اپنے جیسا نہ سمجھ نہ انہیں بھولے سے کہیں. اپنے جیسا نہ سمجھ نہ انہیں بھولے سے کہیں. شک میں مادر میں یہ آنے کے تو محتاج نہیں. ماں کی گود میں آتے ہیں یہ قرآن کی طرح. ہاتھ بلند نعرہ حیدری. آخری شیر. اگر پوری کائنات ہک جات اکٹھی ہو جاوے حضرت شاہ جی میرے سوال دا جواب نہیں دے سکتی. پوری کائنات نو چیلنج ہے کٹھی ہو جاوے اس گل دا جواب نہیں دے سکتی. کیڑا میرا سوال. فاطمہ بنت اسد جیسی کوئی ماں تو دکھا. فاطمہ بنت اسد جیسی کوئی ماں تو دکھا. جس کی تعظیم میں پھٹ جائے دیوارِ کعبہ. باپ کوئی تو دکھا حضرت عمران کی طرح.